гузоришҳои таҳлилӣ, гуногунии афкор, қаҳрамонҳо ва шаҳрикоршиносон. Иттилои воқеӣ ва муҳтамад дар барномаи дар маркази таваҷҷӯҳ. Салому алайкум, Фарзонаи Абдулқайс ҳастам бо шумо. Барномаи мазкур бо дастгирии институти никоси ҷанг ва сулҳи Бритония омода шудааст. Давоми чанд дақиқае ки дар ихтиёр дорем, дар бораи муҳимтарин масъалаи рӯз суҳбат хоҳем кард. Зани тоҷик бояд кадом либосро ба бар кунад? Либоси аврупоӣ, миллии тоҷикӣ ва ё мусалмонӣ? Ин суолест ки дар сатҳи баланди ҳукуматӣ ҳал мешавад. Ҳукумати Ҷумҳурии Тоҷикистон имрӯз дар саросари кишвар барнома ва корҳои ташвиқотӣ барои пӯшидани либоси миллии тоҷикӣ пеш мебарад. Дар бозорҳо рӯссарӣ ва дигар либоси занонаи сиёҳро аз фурӯш мегиранд. Дар кӯчаҳои шаҳр бошад занони ҳиҷоб-пӯшро боз дошта ба онҳо суҳбатҳо меороянд. Меҳрангез Турсунзода мавзӯро идома медиҳад. مرحبا 25 ساله حجاب پوش است و این را کاملا حقوق و انتخابی خود می شمارد. اما از زمانی شروع معرکه ضد حجاب داران او هرچی بیشتر به حالت های پایمال کنی حقوقیش رو برو می شود. گفتن که اینجا من اینجا ممکن است ستر پوشیدن می گم خیلی اینجا اویزون داره که حجاب پوشیدن من است اویزون کنید من دیگر نمی پوشم همین رو مولا نه به این معنی که مثلا تماما نمی پوشم مقصد همون کارخونه وقتی که در اومدم از سرم به بر میکنم همین رو مولا میگیرم از سرم وقتی که اگون قانون و قراره که خصوصی دارن وقتی که نیست من چگونه میتونم که رو مولا گیرم با گفتن با گفتن بسیار چیزا رو گپ میزنن پایداهای متخصصان این چراهای حکومت بر ضد پوشش حجاب در دایره مبارزه با افرادگرایی جامعه و نگاه داشتن شکل دنیوی دولتداری روانه شده است هرچند از جانب مقامات های دخلدار تا کنون مشخصات در مورد لباس ملی آورده نشده است افرادی که در ساختارهای دولتی فعالیت دارند عمدتا لباس اروپایی و بر میکنند اما با گفته رهبری کمیته کاربوزنان و اولای نزد حکومت جمهوری تاجیکستان ایدیگول قاسم زاده دولت آن پوشش را پیشنهاد و ترغیب میکند که گذشتگان ما بر میکردند модари ман бибии ман гузаштагони ман бабар кард ин либоси миллии ман аст ва ман ҳам кӯшиш бар он мекунам ки бисёртар либоси миллии тоҷиконаро бабар кунам оне ки сиёҳпӯш аст дар арабистон барои ҳимоя кардани амин рӯи худ зебогии худ занҳо сахт анаму сиёҳ мепӯшиданд ки аму шамол зарари ҳеча ба бадану ба рӯи анамун зан нарасонад аз тарафи табибон аз тарафи вазорати тандурустӣ маълумот пайдо кардем ки дар ҳақиқат дар ҳамин маҳкам кардану пушидан ки аз ҳамин ҳаво яъне ки намегирад метавонад ба касалиҳои пӯст дучор шавад ва эҳтиёт кардан бисёр хуб аст кӯшиши аввали маънии ҳиҷоб ҳанӯз 10 сол қабл ба мушоҳида расид он замон вазорати маорифи кишвар бо рӯссарӣ ба донишгоҳ омаданро манъ кард имрӯз тоҷикистон зидди ниқоб баромад мекунад ки он либоси миллии занони араб ба шумор меравад ин либоси сиёҳ тамоми рӯйро пинҳон медорад ба дигар намуди рӯссарӣ ҳукумати тоҷикистон коре надорад мегӯяд намояндаи кумитаи оид ба корҳои дин танзими анъана ва ҷашну маросимҳо ҳусейн шокиров ҳамон либосҳое ки сиёҳпӯше ки дигар давлатҳо низ ба муқобили онҳо мубориза мебарад либоси сиёҳпӯшӣ дар лиҳози ниқобӣ яъне ки онҳо тамома ҳисона мебанданд аз ҳамин мубориза он либосе ки бевосита агар гаштаси сиёҳам бошад симои зоҳири ӯ муайян гардад агар дар инҷо мисол мегирад муқобе мегирад ва аксарияте ки таҳлилҳое ки карда истоданд дар симои ҳамин либоси занона ҳамон нафароне ки ба равиҳои мисол мегирм тимгаро шумо мисол мегирм ки худро ба ҳамин ниқоб мепӯшонад در شهر نوای کشور از جانب خدمات میلیسه پیوسته ریت ها گزارانیده می شوند. در نشست مطبوعاتی جنبستی سال 2015 اداره امور داخلی ختلان گزارش داد که کارمندان آنها ریش نزدیک به 13,000 جوان مرد را تراشیده، حجاب های تقریبا 2,000 جوان زن از سر گرفته شد. این افراد تنها به خاطر مشخص کردن شخصیتشان بازداشت کرده شده بودند، میگوید وزیر امور داخلی تاجیکستان رمضان رحیم زاده. در یگان قانونگذاری مهم نیست. اون چیزی که تهدیدهای دنیوی کشور گذشته است ترکش هایش دیست برای تنجی همین جامعه حجت های شخصیت هست همین حجت ها قطعی وقتی که شخص موافقت نمیکند سیموی ظاهری آدم ما وظیفه داریم که وای دسترس کنیم و برای معین کردن شخصیت وای چوراها بینیم این وظیفه ما است یگان کس مجبوری ریشش نمیتراشیم نمیچینیم این گپا نیست یگان کس سطر اثرش نمیکنیم ما فقط برای معین کردن شخصیت همون آدمان میوریم بعضی جنایتکارا برای فرار کردن پنهان کردن خودشون سطر ایجاب هم پوشیدن گرچه مرد هستند دیدین که پوشیدن برای همین این فقط برای تنجی همین جامعه است
سالهای اخیر در تاجیکستان روند تقسیم نمای زنان از روی پوشششان به مشاهده می رسد. یعنی به زنان حجاب پوش و زنان که لباس اروپایی و یا ملی با بردارند. این تقسیمات در سطح جامعه می توانند به بحث و مناظره های زیاد بیارد. اندیشه دارد زوفیه صابیروا. ما حق نداریم که یک از یوبکا یا بروک یا لباس اروپایی پوشد و او کردار شویم و گویم که تو این را نپوش تو این را پوش به زوری یک از را لباسی که به او محکول نیست پوشانیم. هر آدم فکر خودش دارد، طبع دل خودش دارد و می خواهد که لباس این خلق شد. هر کس با طبع دل خودش. این الکای جنگ اندازی می شود. این یک مناقشه می شود و بعد نفهمی می شود. بعد جنگ هم از زمین سر می شود و خونه خوب نیست. پوشیدن حجاب از روی شریعت اسلامی واجب است. ساکن شهر دوشنبه سمرالدین ظفرف تاکید بر آن دارد که نباید از زنان حجاب پوش دشمن ساخت. هر کس حقوق و مال خود را دارد که چی بابر کند، سالا یا توقی بسر کند و یا کاستیوم یا که جنس پوشد. من فکر میکنم که از سطر هریش و حجاب دیده پرابلمای خلق بسیارتر است. خلق بیکاری، بیپولی، زندگی قین، مسئله لباس پوشی ما خود ما حل میکنیم. هیچ که حق نداره لباس پوشی خلق من کند. جامعه جهانی کوشش های حکومت تاجیکستان را برای مبارزه با افرادگرایی و اکستریمیزم دستگیری میکند، اما این مبارزه باید حقوق شهروندان را نقض نکند. با اندیشه تحلیلگران حکومت باید امروز چاره‌هایی را پیش گیرد که بازگوی تحمل پذیری به اعتقاد دینی مردم با نظر داشت نگهداری شکل دنیوی دولتداری باشد. مهرنگ استرسونزاده، دوشنبه. سامیانی گرامی، این بود آن همه چیزی که می‌خواستیم امروز برایتان رسونیم. امیدواریم این وقت بیهوده نگذشت. برنامه مذکور بود از گری اینستیتوت نیکوسی جنگ و صلح بریتانیا مدا شده بود. باشمو بودم من فرزانه عبدالقیز. گزارش و دیگر مبادی خواندنی مورو شما میتونید چون همیشگی در صفحه اینترنتی iwpr.net و یا kabar.asia و یا در صفحه فیسبوکی مو iwpr تاجیکستان دسترس نمایید. خیر و میخویم در همین وقت روی همین موج بازم باشمو درباره مهمترین مسئله روز صحبت خواهیم کرد.